آز کیا دانس منز ڈفرنٹ کورمت کس ٹیکنیک کرو تو آئی جی ٹو پلس آرگنائزیشن تم کیا ٹیکنیک ام برہ اس کن جائے بوزمت ام چیز ات طاقت یہ جوان گو پن طاقت برابر ات بنے پانچ ست پانچ ست سیونٹی فائیو آئی بنے آ پیو کم بھر اٹھ دہ دہ اہن حظ اس کو ٹرسٹ ما یورس گھر گوڈنکی کمپ یت لوگ گام مزہ آئی جی ٹربل اس ساری ورک لوگ حس کمپ تو پتہ ہمو ڈاکٹر تھی اونمت امی ایگریکلچر ڈاکٹر تم ون ہے بس یہ تھی کتہ ویو دان کنال خطر اس دس ووان ترک دن ہے ٹھپ مہ کرو تھی ورو کھل دن اچھا بہ کتہ وو اس دس دن اچھا تہد مقصد ووک ڈاے کلو نہ نہ ڈاے کلو وو نو کی بہ ڈاے ہاتھ گرام کنال خطر اس گئی پریشان ات مزرانی کڑ دس یہ ڈاے ہاتھ گرام کیا یہ نو کتھا اس گئی پریشان پہ کور اس توکل یم تو مے دے وو ول سنس زمین مز تو پہ تہو تھل ونکس گمت زیٹھ اس کرو یہ پانچمہ مئی پہ کرو سٹاٹ یہ پانچمہ مئی ہسا تھزو تھی یہ زمین وایت پھرن ویرن دت خوشک زمین اب آب ترزو اس کہین پہ اون یہ دان اور تروک یہ ٹھول اکر ٹھول پھول ٹھول پھول ٹھول اون یہ تو سہ تروک آبس مز بیس اون دان دک یت مز گھر کون دان نیر نبر یہ سو کرین ہٹ گا سو گھس نیر کھنڈ تروک اوڑ کلو تان ات کھوت یہ کون دان ہور چھت دان کھوت یہ کون دان اس یت کرین ہٹ گا یہ کھوت ہور اصل دان تروک ات مز یہ رو صرف ڈاے گرام کیا رو ڈاے گرام ات مز یہ دان پہ تلوک یہ تو اونک تروک دہری پہ وہر پہ تروک ام آب مز کھول اصل دان ہوں کڑت نبر ہٹ یہ اصل دان تلک تروک بہر پہ پہ اونک سہ دوا کس تین دوا اونک تو موتھک ات یتھے پہ پہ وون یہ زمین گا ہم کم کھاد سی خراب یوریا وو یا ڈی اے پی وو یا پوٹاش وو اس دمو تھی ورمنگ کمپوز کھاد ورمنگ کمپوز کھاد دمو اس گوی کھاد اس تھی گرے بن یہ سا آ بم سن کھاد ورمنگ کمپوز پہ دس گرس سان ان پان سم دہ اہم پنچہ مئی ووت ہم پان سر ورمنگ کمپوز چھچس کنسپٹ بالکل نیا تھا لوگ رائس کلٹیویشن ٹریڈیشنل وے میں کرتے آئے تھے کرتے ہیں اور کرتے رہیں گے وہ لگ رہا تھا اور جب ہم نے کنسیپٹ لایا تو بالکل نیا تھا تو ہم نے بہت سارے کیپیسٹی بلڈنگ ٹریننگس کی اس کے بعد ہمیں لگا کہ فیلڈ لیول پہ اس کو امپلیمنٹ کرنے کے لیے ہمیں فیلڈ ڈیمانسٹریشنز کرنی پڑے گی پریکٹیکل ٹریلز تو ہم نے اس کے لیے کچھ فارمر کو موٹیویٹ کیا جن میں سے آپ دیکھ رہے ہو دو جنہوں نے ابھی بتایا کہ انہوں نے کیسے یہ سسٹم امپلیمنٹ کیا It's for the first time that SRI technique has been taken to the grassroots level where we wanted that villagers adopt this technology for greater yield and productivity of rice. And in this, I think, as a demonstration, we have two farmers who have adopted this technology and this technique for the first time. And this SRI, if we observe that it's successful at ground, we are going to take it to the further villages, far off villages in those districts and see how it can help farmers to increase their livelihood options. Hello farmers, madur ke mute asal phal imo time is one was zamindaran hai tuma kare vi kihin kya sa gas ye ta sa gas nai ni wapas ye ta ye sunchu unkes kya ke mana timar gamat tayar unkes gamat tayar istemal iste kar rahi hai SRI has a remarkable potential for success and good opportunity for replication. It's flexible and can be adapted to different needs and contexts, and farmers can pick it up easily. I'm Nadia Shafi from Srinagar for Video Volunteers.